دروت و درہبات۔ گلیں چاروکاں، منا شرف شاد وش اتک کنیں شمارا وتی چینل بلوچی پلیٹ فارم ءَ۔ بلوچی پلیٹ فارم ءِ مقصد بلوچی زبان ءِ دیمروی ایں۔ بلوچی زبان و لبزانک ءِ مواداں ڈیجیٹل و انٹرنیٹ ءِ شعبہ ءِ بہر جوڑ کنگ ایں۔ اے درگت ءَ ما گوں بلوچی زبان ءِ زانتکار و شاعراں دیوان و مجلس کنیں و آہاں کہ بلوچی زبان و لبزانک ءِ دگہ دگہ پڑاں کار کتا، آہانی حال احوالا گریں۔ بلوچی زبان ءِ جیڑہاں، معاملہاں و آہانی تجربہاں گوں شما شیئر کنیں۔ اے بابت ءَ مروچی گوں ما ہمراہداری کنگا انت واجہ امین ضامن۔ واجہ امین ضامن، ترا ما وش اتک کنیں وتی دیوان ءَ۔ گلیں چاروکاں، امین ضامن بلوچی ءِ ورنائیں نبشتہ کارے، آئی ءَ فلسفہ ونتا، فلسفہ وانینی و مروچاں گوں زیبسٹ یونیورسٹی کراچی ءَ ہمگرنچ ایں۔ امین ضامن بلوچی ءَ نبشتہ کن، 2010 ءَ چہ آ بلوچی زبان و لبزانک ءِ پڑ ءَ فلسفہ و سوشل سائنس ءِ نبشتانک نبشتہ کنگا ایں و انگت ءَ آئی ءِ بازیں کتاب چاپ بوتگ انت کہ آہانی تہا راجدپتر ءِ فلسفہ ایں سما، فکر، قصہ و ہوشام، ازم ءِ فلسفہ و بلوچی لبزانک انچیں کتاب انت کہ نام گرگ کرزاں۔ واجہ امین ضامن، گوں تو منی اولی جست اش ایں کہ اول تو پہ وانگ و زانگا و پدا پہ نویسگا فلسفہ ءِ پڑ گچین کتا۔ مارا بوش کہ اے فلسفہ ءِ مئے زندگی ءِ توکا ارزشت چی ایں؟ و ہنچیں زمانگے ءَ کہ گوشگ بی کہ فلسفہ مئے زندگی ءَ مزنیں کردے ادا کنگا نہ ایں، آئی ءِ تہا سرگرمی یا نبشتہ کنگ چونیں بستارے داراں؟ ما وہدے فلسفہ ءِ سبجیکٹ یونیورسٹیاں زو، ایشی ءَ پیش اے یک حبے ءَ مئے گورا۔ منی پت ءِ کستریں برات ءِ گورا ما یک کتابے دیستگ ءَ، نشاۃ فلسفہ۔ نشاۃ فلسفہ ما وہدے زو، اے زمانگ ءَ ما میٹرک ءِ اسٹوڈنٹ اتیں، نائنتھ ءِ۔ ما اے کتاب کہ زو، اے کتاب ءِ تہا یک سرحالے ءَ، ہم عشق کیوں کرتے ہیں۔ اے کہ ما ونت، اے ما ہما نیت ءَ کتاب زو و پدا اے کہ ما ونت، اے دو جتائیں چیز اتاں۔ ما زو اے پمیشکا کہ ما نشتگ اتاں دکان ءَ، 2 گھنٹہ من نندگی ءَ، اے 2 گھنٹہ ہمے گوازینگ ءِ واسطہ ما اے کتاب زو۔ بلے اے چیپٹر کہ ما دی، یک بیری شمارا اٹریکٹ کو، انچو کہ یک گونڈیں بچکے، نوجوانے، نوک ردگیں، اے وڑیں سرحال بازار ءَ استاں، بنگپ استیں۔ فلم ہمے وڑیں جوڑ بیگ ءَ ایں، گانا ہمے وڑیں جوڑ بیگ ءَ ایں۔ یک حسابے ءَ گوشت کنے کہ یک انچیں ماحولے استیں کہ اودا عشق وڑے نہ وڑے ءَ ڈسکس بیگ ءَ ایں۔ نی اے ساہتاں کہ یک جوانیں کتابے آئی ءَ ما چست کناں، آئی ءِ یک سرحالے، ہم عشق کیوں کرتے ہیں۔ ما کہ ایشی ءَ واناں، چرے یا نہ ایں، اے یا گانا نہ ایں، اے آ فلم نہ ایں، اے آ گپ نہ ایں کہ ما اشکتگاں چدو پیش رومانوی داستاناں۔ او یا گپ نہ آں کہ ما بازار ءَ اشکتگاں، اے یا گپ نہ آں کہ ما دنیا ءِ ایدگہ کسہانی توکا گندیں۔ بلے اے گپ سکیں وشیں گپاں۔ چو محسوس بیگا ایں کہ اے گپ پیش ءَ پرو ما نزانتگاں و ما اے نجیڑتاں ہم کہ ما اے گپاں نزانیں۔ اے بندات ءَ فلسفہ وانگ ءِ۔ ہمے حب ءَ، ہمے شوق ءَ فلسفہ وانگ ءِ، گڑا ما سائنس ءَ وہدے وتی میٹرک ءَ کو، ما فرسٹ ایئر ءَ ہیومینٹیز زو، ہمے فلسفہ ءِ وانگ ءِ حب ءِ پشت ءَ۔ ہیومینٹیز ما زو، او ہمے ارادہ ءَ اوں کہ ما یونیورسٹی ءَ رواں فلاسفی واناں۔ اے منی وانگ ءِ یا اے نیمگ ءَ آہگ ءِ بنیادی سکین ہمیش انت۔ ما کہ وہدے یونیورسٹی ءَ اتکاں، کراچی یونیورسٹی ءَ منی ایڈمیشن بیت، اودا منی یک واہگے حبے بیتا، ما فلاسفی ءِ ہرچی کہ ما ونتا، ہرچی کہ مارا استاداں وانینتا، اے ما انگریزی ءَ نبشتہ کتگاں، پدا اشانی یک ڈرافٹے، یک کاپی یے ما سرا داتا کہ ایشاں بچارے چون ءَ۔ پدے واجہ ءَ اے چارتگاں، مئے استاد ءَ، پروفیسر ءَ، آئی ءَ منا اے سوج داتا کہ اے نبشتانک چو نبشتہ نہ بی، فلسفہ ءِ نبشتانک چون نبشتہ بیت کن۔ اے ہمے ساہتاں کہ مئے حب بدل بیگ ءَ ایں یک علمی رہبندے ءَ گوں۔ چدو پیشی حب ءَ یک اسٹوڈنٹے ءَ کہ آئی ءَ چیزے نبشتہ کت و وتی ٹیچر ءَ دا، بلے ٹیچر ءِ رہشونی ءَ و آئی ءِ سپورٹ ءَ، آئی ءِ کمک ءَ، آئی ءِ مہربانی ءَ اے کار نی یک رہبندے ءَ گوں بیان بیتاں۔ رہبند ءِ معنی اش انت، وہدے ما فلاسفی ءَ کہ چاریں، آئی ءِ ہسٹری ءَ چاریں، یک کتابے، let suppose, ما مثال ءِ گپاں، ما برٹرنڈ رسل ءِ کتاب زو، آئی ءِ ہسٹری ما وانگ شروع کو، بندات ما کو داں ہرچی ما ونت کو۔ یا اردو ءَ ما قیصر الاسلام ءِ کتابے ہستیں، اے ما ونت۔ ہرچی کہ ما سمجھگ ءَ اتیں، بلے ایشی ءِ تہا بنیادی چیز کہ زانگی ءَ مارا، و مارا سر ٹرین کنگ ءَ اتاں، آ ایش ءَ فلسفہ ہما وڑا گیشینگ بیتا، ہمے گیشینگ ءِ فلسفیانہ بنیادانی زانگ لازم ہے۔ گیشینگ ءِ معنی ایش انت کہ وہدے ما گوشیں کلاسیکل فلاسفی، گڑا کلاسیکل فلاسفی ءِ معنی تھنا اے نہ کہ یتکو پلیٹو ہیں، سوکریٹیز ہیں، ایرسٹوٹل ہیں، اسٹوئکزم ہیں، اے دگہ فلاسفی ہیں۔ بلکہ کلاسیکل فلاسفی ءِ یک جنرلائزڈ ورژن ہے کہ ہما یکیں لائن، ہما یکیں بہر ءَ کہ تو گوشے گڑا سرجمیں کلاسیکل فلاسفی ہمائی ءِ تہا جاگہ کن۔ ایشی ءِ زانگ مئے استاداں گو کہ پہ شما لازم ہے۔ کلاسیکل فلاسفی ءِ ڈیبیٹ باز ہاں، وڑ وڑیں ڈیبیٹ ہاں، یہ توکا وڑ وڑیں تران بھی۔ بلے سرجمیں کلاسیکل فلاسفی ءَ کہ یل لائن ءِ توکا بلائیں زانتکار گیشیناں، آ گوشاں کلاسیکل فلاسفی ءِ کار ہمے بیتا کہ اے گپ ءَ بشوہازی کہ راستی چونین انت۔ راستی چونین انت ءِ سوال سرجمیں کلاسیکل فلاسفی ءِ بنگپ انت۔ نی اے وڑا فلسفہ ءِ یک ڈومین گیشی، یک راہ گیشی، یک راہبندی گیشی۔ نی اے ریچ ءَ اگاں کسے مزاں کہ کلاسیکل فلسفہ چون جنرلائز بیگ ءَ، ءَ کجا کنکلوڈ بیگ ءَ، ہمے وڑا میڈیویل، ہمے وڑا ماڈرن، ہمے وڑا پوسٹ ماڈرن، گڑا آ ہسٹری ءَ وانی فلاسفی ءِ، بلے آئی ءَ گیشینت نہ کن کہ فلاسفی کجا چے ڈسکس، چی چیز ءِ سرا تران کنگ لوٹی۔ نی اے ریچ ءِ زانگ، اے ریچ ءِ زانگ یک فلسفہ ءِ نودربری ءِ واسطہ مئے استادانی بقول لازم ات۔ او ہمے شوق ات، ہمے حب ات، پدا ہمے استادانی مہربانی، ہمیشانی راہشونی ءَ کہ ما فلسفہ ءِ تب ءِ پڑ گچین کو پہ نبشتہ ءَ، او پہ ہمیشی ءِ سرا اے دگہ ہرچ کہ ایشی ءَ گوں ہمگرنچیں علم استاں، ہمیشانی سرا نبشتہ۔ مثال ءِ گپ ءَ یکے پلیٹو ءَ وانگ ءَ۔ پلیٹو ءِ وانگ ءِ وہدا جاہے جاہے ءَ محسوس کن کہ اے منی بابت ءَ گپ ءَ انت یا منی راجمان ءِ بابت ءَ گپ ءَ انت یا اے گپاں من وتی زندگی ءِ وڑا یا من وتی زندگی ءِ سرا اپلائی کت کناں یا اے گپاں من وتی راجمان ءِ سرا یا وتی راجمان ءِ وڑا اپلائی کت کناں۔ یک عام مردمے اے وڑ محسوس کن۔ بلے ہما مردم بقول مئے استادانی ہمائی کہ ٹریننگ فلاسفی ءِ توکا بیتا، آئی محسوس ءِ بنیاد ءَ فلسفہ نبشتہ نہ کن و نہ فلسفہ وانی۔ چیا کہ اے وڑ کنگ ءِ، اے وڑ کنگ کہ من محسوس کو کہ پلیٹو منی بابت ءَ گپ ءَ انت، چہ معنی ایش انت کہ کلاسیکل فلاسفی ءِ کہ ہما سرجمیں ڈیبیٹ ءِ جند ءِ، تران ءِ جند ءِ کہ راستی وتی نوعیت ءِ تہا چونین ءِ، اے بزاں معنی نہ دارگ ءَ انت۔ اگاں آئی ءَ ہما گیشینتگیں رہبند مانا نہ دارگ ءَ انت کہ سرجمیں کلاسیکل فلاسفی ءِ جہگیری ءَ کن ہما رہبند، آئی ءَ اگاں کسے مزن تھنا محسوس ءِ بنیاد ءَ فلاسفی نبشتہ بکن، گڑا آ یک دگہ مزنیں چیزے ڈالچار کنگ ءَ انت، آئی ءَ گوشاں فلاسفی ءِ امپلیکیشن۔ کلاسیکل فلاسفی ءِ امپلیکیشن ہمیش انت کہ آ ترا ہمے تران ءِ توکا کاری داری کہ راستی وتی نوعیت ءِ تہا یا راستی چونین ءِ۔ نی وہدے کسے کہ چیزی امپلیکیشن ءَ مزاں، ایشی ءَ یک فائدہ بھی بی، یک نقصانے بھی بی، بنیاداً۔ فائدہ اے بی، آئی ءَ ہمے محسوس بی کہ فلسفہ جہانی انت۔ پلیٹو ءَ کجام زمانگ ءَ گوشتا، کجام وہد ءَ گوشتا، پہ کیا گوشتا، اے معنی نہ داری۔ آئی ءَ ما لیکہ ءَ پہ ہر کس آئیں۔ اگاں امپلیکیشن ءَ شر شر ءَ ہمائی ءِ کیٹیگرائزیشن ءِ بنیاد ءَ مزانت گڑا۔ دومی ہمے بی کہ اگاں فلسفہ ءَ ما ہمے وڑ بزیریں کہ فلسفہ یک آفاقی چیزے، یک آفاقی خیالے، گڑا ایشی ءِ جنجال ہمے بی کہ ہما وڑا کہ زانتکاراں فلاسفی گیشینتا، کلاسیکل فلاسفی ہما وڑ گیشینتا، بزاں ما گیشینگ ءَ مان نیارگ ءَ۔ اگاں ما گیشینگ ءَ مان نیارگ ءَ ایں، شے مانا ایش انت کہ ما ایشی ءَ اپلائی وا کنگ ءَ ایں۔ اے اپلیکیشن ءِ بنیاد ءَ اے وڑیں اپلائی وہدے مردم آئی ءَ کاں، ایشی ءِ مانا ہمے بی کہ مردم فلسفہ ءَ چہ مزا زیرگ ءَ آں، نشات ءِ فلسفہ وا بیگ ءَ ایں، بلے فلسفہ نہ بیگ ءَ ایں۔ اے درو گپاں ما کہ مئے استاد ءَ مارا گوشتاں، ما اشاں سرپد بیتیں۔ اے درو گپاں وتی حساب ءَ چارگ ءُ تپاسگ ءَ پد نی ما اے پڑ گچین کو کہ ما ادا چیزے نبشتہ بکنیں۔ پدا ایشی ءِ ہما بہر کہ تو گوشتگا کہ عام انسان ءِ زندگی ءِ سرا ایشی ءِ اثر چون انت۔ چونی ءَ ما اے سرپد بیں یا ما اے تجزیہ ءِ منوک ایں، اے یک تجزیہ ءِ دنیا ءِ باز اوتھراں کتا۔ ہر کہ فکرے کہ مروچی پاپولر ایں یا ہر فوک وزڈم ایں کہ مروچی پاپولر ایں، آئی ءِ پشتا یک فلاسفیکل یا یک فلسفیانہ ریچے است ایں۔ پدا لھتے اے ہم گوشی کہ ہر ہما فلسفیانہ فکر کہ مروچی آئی ءَ یک فلسفیانہ بنیادے رستا، آ وتی بنیاد ءَ یک عام زندگی ءِ جیڑے ءَ گوں بندات بیتا، رندا فلاسفائز بیتا۔ نی ما ایشی دوئیں ورژن ءَ بچاریں۔ اگاں پاپولریں آئی پشتا فلاسفی ءَ یا عام زندگی ءِ جیڑہ ءَ بیتا، پدا اے فلاسفائز بیتا، ایشی معنی ایش انت کہ فلسفہ ءِ اثر عام زندگی ءِ سرا است انت۔ بلے پدا کار داری عام زندگی ہر دور ءِ، ہر زمانگ ءِ، ہر اسٹرکچر ءِ حالتاں گوں۔ عام زندگی ءَ کہ ما وہدے گیشینگ ءِ کوشش کنیں، گڑا عام زندگی ءِ یک یونیورسل ڈیفینیشنے مئے گورا اتک نہ کن، بلکہ ہمے عام زندگی دگہ یک جاگہے ءَ تو روئے، آیانی انٹلیکچوئل کیپیسٹی ہما مہلوک ءِ ہستیں، آیانی زانت و سرپدی کہ ہستیں، اودا دگہ رنگے ءَ ظاہر بی۔ و یک جاگہے ءَ کہ آئی ءِ آ وڑیں زانت و سرپدی ہما حساب ءَ کہ بیگ لوٹی نیستیں، اودا دگہ رنگے ءَ ظاہر بی۔ عام زندگی ءَ ما اگاں تھنا اے معنی ءَ بزیریں کہ یک وانندہیں مردمے، یک انچیں مردمے کہ آئی ءَ پہم است، یک انچیں مردمے کہ اگاں سائیکولوجی تو بگوشیں نارمل انسانے، گڑا ما اے گندیں کہ فلسفہ ءِ اثر یک نارمل انسانی ءِ سرا است۔ آ فوک وزڈم ءِ شکل ءَ آئی ءِ چاچ، بتل یا ایدگہ چیز باں، یا آئی ءِ ونتگیں، سرپد بیتگیں ایدگہ لیکہ باں کہ مروچی دنیا ءَ پاپولر۔ انچو کہ تو فوک وزڈم ءِ گپ جا، ربیدگ ءِ گپ جا، بلوچ ہم سرجمیں زندمان، دودمان، راجمانے و بلوچ وتی زند ءِ رہبند ءِ، بلوچ ءِ ہما کہ زند رہبند ءِ فلسفہ ایں، آئی ءِ بابت ءَ تو چے گوشے؟ ایشی ءَ فلسفہ ءِ دروشم زرتا یا چون فلسفہ ءِ دروشم دئیگ بوت کنت؟ من چو کہ ہما ساری ءَ گوشتگ ءَ کہ فلسفہ ءِ اثر استاں، آئی ءِ اثر ءَ ما گندیں فوک وزڈم ءَ، آئی ءِ اثر ءَ ما گندیں ایدگہ ہما علمی پہنات کہ استاں ایدگرانی سرا۔ و اے اوں بیتا کہ لہتے بنیادی عام زندگی ءِ جیڑہ کہ بیتگاں، آ پدا فلاسفائز بیتگ۔ گڑا اے معنی ہمے کہ فلسفہ ءِ اثر عام زندگی ءِ سرا است۔ یعنی بلوچ ءِ کہ ما کیس ءَ چاریں، راستیں بلوچ ءِ فوک وزڈم است، بلوچ ءِ کرا ربیدگ است، ربیدگ ءِ تہا آئی ءِ راجمانی زند کیت، زندمان کیت، پدا ایشانی ہمراہی ءَ بلوچ ءِ نیشنل اسٹرگل ہم است۔ لٹریچر ریویو ءِ اگاں ما گپ ءَ بجناں، اگاں ہمیچو کہ ما ونتا، نہ ونتگاں آیانی ما گپ ءَ نہ جناں، بئے نہ انت۔ مئے لٹریچر ریویو ءَ انگت تک ما چوشیں موادے نبشتانکے یا یک بہرے نبشتانکے نہ ایتگ کہ آ اے گوشگ بلوٹی کہ اے چیز بلوچ ءِ فلسفہ بیتگاں یا اے وڑا بلوچ ءِ چیزاناں ما فلاسفائز کت کنیں۔ البتہ اے وڑ کنگ ءِ یک گونڈیں جہدے ما کتہ۔ ما وہدے بلوچ ءِ چیزاناں اگاں فلاسفائز کنگ بلوٹیں، گڑا اول سرا مارا درکار بی آرکائیو کہ مئے کرا مواد کجا ایں۔ ما کہ وہدے مواداں شوہازیں، ما کہ وہدے ہمے چیزاں شوہازگا رویں، مئے کرا ہما ریکارڈ ءِ، ہما کہ اویلیبل مواد استاں، ہما کہ ما آیاں ونت کنیں، ہما آیانی بنیاد ءَ چیزے تپاست کنیں، آ شاعری ایں۔ اگاں ما شاعری ءَ بگریں، گڑا مثال ءِ گپا ما یک ریفرنس پوائنٹ ایر بکنیں، چاکر و شے مرید و ہانی ءِ اے شعراں بزیریں۔ و پدا چاکر و گوہرام ءِ جنگ ءَ بزیریں۔ اے مئے کرا ہستاں، وڑے نہ وڑے ءَ اے مئے کرا کتابی شکل ءَ موجود اَنت۔ ما ایشاں ونت کنیں، ایشاں چہ چیزے در جت کنیں۔ ما یک روٹین اسٹڈی کنگ ءِ کوشش کتا، ایشیں کہ چاکر ءِ عہد ءَ بگر داں روچ ءِ مروچی آ کجام چیزاں کہ انگت ءَ مانگ ءَ آیاں۔ اے سرجمیں ساعتاں ہمے کتابانی توکا۔ مئے کرا دگہ انتھروپولوجیکل اسٹڈی مئے ایشی گپاں نہ آں۔ اے کہ شعر آں، ایشاں ما سورس کنگا آیاں و ہمیشاں سورس کنانا ما ہمے پجتا کہ سے چیز انگت ءَ مانگ ءَ ایں۔ انگت ءَ۔ یکے بلوچ ءِ ربیدگ ایں۔ آ دگہ گپے کہ آئی ءِ تہا چونیں چونیں بدلی آیاں بیتا، بلے انگت ءَ ربیدگ ءِ شکل ءَ بلوچ ءِ ربیدگ گوشگ بی۔ دومی بلوچ ءِ راجی جہد ایں، سیمی بلوچ ءِ فوک وزڈم ایں۔ انگت ءَ ما وانگ ءَ ایں، چارگ ءَ ایں، بلکیں مارا انگت دگہ لہتے چیز دست کپی، ما اے گپ ءَ جنگ ءَ آں، اے گپ دیما بدل بی۔ انگت ءَ ما ہمے سرپد بیں یا من ہمے سرپد باں کہ اے سئیں چیزانی بنیاد ءَ ما بلوچ ءِ چیزانی یک فلاسفیکل انڈرسٹینڈنگ ءِ یا یک فلسفیانہ پہم ءِ یہ پجنگ ءِ جہد ءَ کت کنیں، ہمے سئیں چیزانی بنیاد ءَ۔ تئی ہیال ءَ فلسفہ و لبزانک چون یک دومی ءَ گوں ہمگرنچ آں و زندگی ءِ چاگرد ءِ پہمگ ءِ واستہ مارا چونیں کمک دات کناں؟ بلے، ما یک برے فلسفہ ءَ چاریں۔ فلسفہ ءِ باز زانتکاریں مردماں فلسفہ ءِ پجار گیشینتہ، بلے ما ایشی ءَ اگاں یک رد ءَ بچاریں کہ فلسفہ ءَ پریکٹیکلی چے کتہ یا فلسفہ ءَ انسان ءِ زندگی ءَ چے داتہ۔ ما اے گندیں کہ فلسفہ وتی زمانگ ءِ ہما جیڑہاں نشان کنت کہ آ گوں مہلوک ءِ زندمان ءَ سیادی داراں۔ آ جیڑہانی امپلیکیشن ءَ چاری، پدا آ جیڑہانی توجیل ءَ شری ءَ گیشینگ ءِ جہد ما فلسفہ ءِ بندپتر ءَ کہ بنا بگریں، یعنی تھیلز ءَ بگریں، داں روچ ءِ مروچی انچیں مثال ءِ گپاں ما جان رولز ءَ بیائیں، گڑا اے وڑ بیتا کہ فلاسفی ءَ اے کار ءِ کنگ ءِ جہد کتا۔ اے پدا کہ ما ادا کائیں کہ لبزانک ءَ چاریں، گڑا لبزانک مئے گورا انگا تک یک انچیں گالبندے یا انچیں ٹرمے کہ آئی ءِ مئے گورا ڈیفینیشن نہ گیشتہ۔ مئے گورا، مطلب، مئے گورا لبزانک و ازم یکیں چیزاں یا نیاں؟ اگاں لبزانک مئے گورا ہست ایں، گڑا کجام زمانگ ءَ چہ ما وتی چیزاں لبزانک گوشگ ءَ ایں؟ لبزانک ءَ تہنا ما شاعری ءَ جاگہ دیگ ءَ ایں یا کسہاں جاگہ دیگ ءَ ایں یا اشاں ابید بھی مئے گورا چیزے ہست ایں؟ دومی طریقہ ہمیش ایں کہ ایدگہ اردو ءِ دانشوراں یا انگریزی ءِ دانشوراں نبشتہ کتہ، ما ہمایانی ڈیفینیشن ءَ زیریں، پدا ہمائی ءَ وتی ڈیفینیشن قبول کنیں۔ لبزانک ءَ ما چاریں گڑا لبزانک ءَ مئے یکرد کنیں کہ لبزانک ءَ ما بہ سمجھیں لبزانک چی بیت کن، چی یے دگہ گپے، چی بیت کن۔ یکے و ایشیں کہ گمان بستگیں واقعہ آں یا واقعہ یا زوری و ہمائی سرا تران کن۔ گمان بستگیں واقعہ یا واقعہ آں زوری و ہمائی سرا تران کن۔ یک امکانی ڈیفینیشن یے بیت کن مئے گورا۔ یکے و ایشیں کہ ہما جیڑہ وشی یا زند ءِ ایدگہ پہنات کہ گوں آئی ءِ زندمان ءَ سیادی داراں، مطلب مہلوک ءِ یا مردم ءِ گوں زندمان ءَ سیادی داراں، ہمایانی سرا تران کنگ۔ اے بھی یک امکانی جیڑہ بیت، یک امکانی پجارے بیت کن لبزانک ءِ۔ دگہ یکے بھی کہ نہ چو نہ ایں، لبزانک تہنا وہد ءِ گوازینگ ءِ دلکشیں وسیلہ اے۔ اے ما اے سئین ءَ یک برے دیما کنیں۔ اے سئین ءَ ما دیما بکنیں، گڑا ما گوشیں کہ لبزانک ءَ اگاں ما اے وڑا بچاریں، گڑا ما ہمے بگوشیں کہ بلوچ ءَ ہمیچو کہ مرچی ءِ مثال ءِ گپا ما گوشیں کہ مئے ہر شعرے لبزانکے۔ فی الحال ما یک گونڈیں ازمپشن یے بنیاد ءِ گپا جنگ ءَ ایں، گمان کنگ ءَ ایں کہ ہرچی شعر و شاعری ایں اے لبزانکے، و ہرچ مئے قصہ اے لبزانکے۔ اگاں ما گڈی ءَ بزیریں کہ ہرچی بیتا پہ وہد ءِ گوازینگ ءَ، دلکشیں ساہتانی گوازینگ ءَ مردماں شعر بستہ، قصہ گوشتہ۔ اے اگاں ما ایشی ءَ بزیریں، و پدا ہم مارا جیڑگ لوٹی کہ مئے لبزانک ہمے چیزانی نمائندگی ءَ کہ کنگ ءَ ایں، اے ہمے وہد گوازینگ ءِ دلکشیں ساہت اَنت۔ اگاں ما اے ڈیفینیشن ءَ بزیریں کہ نہ، مئے لبزانک ہما جیڑہاں نشان کنگ ءَ ایں کہ آ زند ءِ وشی، زند ءِ گم، زند ءِ ایدگہ پہنات کہ اود ءِ مردماں گوں سیادی داراں، ہمایانی سرا تران ایں۔ و ادا ما گندیں کہ مئے لبزانک ءِ راہ و درے ہست ایں۔ اگاں ما اے گوشیں کہ نہ، مئے لبزانک تہنا گمان بستگیں واقعہ و واقعہ زیری و ہمائی سرا تران کن۔ اے ادا مارا لہتے چیز وت گیشینگی بنیاد انت کہ ما اگاں لبزانک ءَ اے سہیں رہبنداں چہ یک رہبندے ما بزیریں کہ مئے لبزانک ایش انت، گڑا پدا مارا اے گیشینگ لوٹی کہ اے کجا تا کجا حد ءِ لبزانک انت۔ اے گپاں کہ ما یک ردا پہمگ ءِ جہد بکنیں کہ ایشاں یک جاگہ بکنیں، ایشاں پد ما گڑا گیشینت کنیں کہ لبزانک و فلسفہ، ایشانی سیادی و زندمانی ءِ واستہ ایشانی کمک۔ بلے ما چونکہ فلاسفی آف آرٹ اینڈ لٹریچر ءِ بنیاد ءَ اے چیزاں بچاریں، گڑا گوشی فلاسفی بہ بی یا لبزانک، اشانی توکا یک چیزے ءَ کہ آ یک ایں، بلکیں اشاں ابید بھی دگہ چیزانی توکا۔ آئی ءَ گوشی راستی ءِ لیکہ ءِ جہگیری، نمائندگی۔ لبزانک یا ما اشی ءَ ازم گوشیں یا لبزانک گوشیں، لبزانک ہمے راستی ءِ لیکہ ءِ جمالیاتی جہگیر ایں۔ فلسفہ ہمے راستی ءِ لیکہ ءِ منطقی جہگیر ایں۔ سیاست ہمے راستی ءِ لیکہ ءِ ایڈمنسٹریٹو جہگیر ایں۔ اکانومی ہمے راستی ءِ لیکہ ءِ آرگنائز کنگ ءِ کہ چون آرگنائز بی، ایشی طلب رسد، ہمیشی جہگیر ایں۔ آئی ءِ یک تچکیں مثالے، اگاں ما تہنا ماڈرنزم ءَ بزیریں، ہمے زمانگ ءَ کہ ماڈرنزم گوشاں، ہمے زمانگ ءَ یک فلاسفی ءِ دیما کیت ایں، ڈیکارٹ ءِ فلاسفی ءَ گوں۔ آئی ءَ پولیٹیکل سائنس ءِ توکا مردم لبرلزم ءِ نام دیاں۔ بلے ڈیکارٹ ءِ جند ءَ لفظ استعمال نہ کتا، بلے آئی ءِ لبرلزم ءِ کہ بنو، آئی ءِ کہ بنیادی خیال ءَ، اشانا کانٹ ءِ فلاسفی ءَ چہ، ڈیکارٹ ءِ فلاسفی ءَ چہ کشنت۔ ڈیکارٹ چونکہ ساری بیتا۔ ہمے زمانگ ءَ کہ لبرلزم ءِ فلاسفی کہ گڑا تہنا لبرلزم ءِ فلاسفی تہنا فلسفہ نہ، آئی ءَ یک اکانومی یے کہتے ہیں کہ آئی ءَ اے گوشگ ءِ کوشش کن کہ اے لیکہ ءِ بنیاد ءَ زندمان ءِ طلب و رسد چون گیگ باں۔ ہمے وڑا لبرلزم آئی ءَ پدا سیاسی رہبندے ٹہینی کہ آئی ءَ ریپریزنٹیٹیو ڈیموکریسی ءِ نام ءَ مروچاں باز مردم داں۔ ہمے وڑا آ زمانگ ءَ یک لبزانکے پیداک بی، ماڈرنزم ءِ، آ لبزانک فرد ءِ نمائندگی ءَ کن، انڈیویجول ءِ نمائندگی ءَ کن۔ گڑا ما گندیں کہ لبزانک ءِ جوانیں ڈیفینیشن یا پجار کہ گیشینتہ زانتکاراں، آ ایش انت کہ لبزانک وتی راستی ءِ لیکہ ءِ جمالیاتی جہگیر انت۔ نی اگاں لبزانک وتی راستی ءِ لیکہ ءِ جمالیاتی جہگیر انت، گڑا فلسفہ ہمے راستی ءِ لیکہ ءِ منطقی جہگیر انت۔ گلیں چاروکاں، مئے گوں امین ضامن ءَ گپ ءُ تران برجاہ آں۔ اے کہ مئے گپ ءُ تران لبزانک ءِ بابت ءَ، فلسفہ ءِ بابت ءَ اے برجاہ بی، بلے ادا مئے دیوان ءِ اولی بہر ہمدا آسر بی۔ دیوان ءِ دومی بہر ءَ پدا شمئے دیما حاضر بی۔ بلوچی plate form YouTube channel.